بسم الله الرحمن الرحيم معزز دوستو، اسين مثنوي رومي شريف پڙهي رهيا هئاسون. اڳلو حصو پڙهيوسين بادشاهه جو ٻانهي تي عاشق ٿيڻ. هاڻي طبيبن جو عاجز ٿيڻ، بادشاهه کي خبر پوڻ ۽ حقيقي بادشاهه ڏانهن رخ ڪرڻ قصو پڙهنداسين. ڇي چون عجز آ طبيبا را بديد، ڇي چون عجز آ طبيبا را بديد، پا برهنا جانب مسجد دويد. بادشاهه جڏهن طبيبن جي بيوسي ڏٺي ته اگهاڙي پيرين مسجد ڏانهن ڀڳو. مسجد ۾ ويو، محراب ڏانهن منهن ڪيائين. بادشاهه جي لڙڪن سان سجدي جي جڳهه آلي ٿي وئي. جڏهن هوش ۾ آيو، مدح ۽ ثنا ۾ زبان کوليائين. اي مالڪ! هيء دنيا جي سلطنت تنهنجي معمولي بخشش آهي. آئون ڇا چوان؟ تون خود پوشيده ڳالهه ڄاڻين ٿو. اسان جو ۽ سڀني طبيبن جو حال تنهنجي عام مهربانيء اڳيان بيڪار آهي. پهرين غلطي هيء ٿي ته طبيبن تي ڀروسو ڪيوسين. تون علام العيوب علام الغيوب آهين، توکي حال ٻڌائي رهيو آهيان. تو فرمايو هو ته ادعوني استجب لڪم. مون کان گهرو آئون پوري ڪندس. جڏهن بادشاهه تهه دل فرياد ڪيو ته مالڪ تي مالڪ جي بخشش جو درياء جوش ۾ آيو. روئندي روئندي بادشاهه کي ننڊ اچي وئي. خواب ۾ ڏٺائين ته هڪ بزرگ ظاهر ٿيو، جنهن چيو ته اي بادشاهه بشارت آهي، تنهنجون حاجتون پوريون ٿي ويون. جيڪڏهن سڀاڻي ڪو اجنبي شخص اچي ته اهو اسان جو موڪليل آهي. ان کي سچو ۽ امانتدار سمجهه. ان جي علاج ۾ جادوء جو اثر ۽ مزاج ۾ خدا جي قدرت ڏسج. بادشاهه ستو پيو هو، اهو خواب ڏٺائين، سجاڳ ٿيو. ٻانهيء جي غم ۾ غلامن وانگر مجبور هو. هاڻي اها خوشخبري ٻڌي، بادشاهن وانگر غم کان آزاد ٿي ويو. جڏهن وعدي جو ٽائيم آيو، ڏينهن ٿيو، سج نڪتو. تارا غائب ٿي ويا. بادشاهه منتظر هو تان ته ان راز کي ڏسي، جيڪو مٿس ظاهر ٿيو هو. بادشاهه هڪ شخص پر ڪامل هنر ڏٺو، جيڪو اوندهه ۾ سج هو. اهو شخص عبادت ۽ رياضت جي ڪري نحيف، لاغر ۽ ڪمزور هو. پر عيد جي چنڊ وانگر هو، جيئن خيال ڪڏهن هوندو آهي ته ڪڏهن معدوم. دنيا جو وجود به ائين محض خيال آهي. اهو شخص به پري کان ائين هو. الله وارن جا خيالات علوم باريء جو پرتو يعني عطا آهن. انهيء ڪري اهو ثابت ۽ قائم آهن. الله واري کي نور سان سڃاڻي سگهجي ٿو. بادشاهه به اهل دل هو، انهيء ڪري ان سڃاڻي ورتو. بادشاهه دربارنن جي بجاء اڳتي وڌيو ۽ پنهنجي غيبي مهمان اڳيان آيو. جڏهن ان جو استقبال ڪيائين، تڏهن کنڊ ته تڏهن ڄڻ ته کنڊ گلاب جي پنن سان ملي. ٻئي هڪ جان ٻه قالب ٿيا. ٻئي ائين متحد ٿيا جيئن هڪ اڃايل ٻيو پاڻي، هڪ مست ٻيو شراب. هن چيو ته منهنجو معشوق تون آهين. پر هن دنيا ۾ ڪم مان ڪم نڪرندو آهي. ٻانهيء جو عشق ان غيبي مهمان جي ملاقات جو سبب بنيو. آئون تنهنجو اهڙو ئي خدمت گذار آهيان، جهڙو ئي طرح حضرت عمر رضي الله تعالٰي عنه حضور صلي الله تعالٰي عليه واٰله وسلم جو.